مەن بىر كۈنى دادامدىن سورىدىم-دە، دادا، مۇشۇ كىچىككىنە ئۆيلەردە ياتقىچە دالان سارايدا يېتىپ باقساڭ نېمە بولىدۇ دېسەم، دادام تۇرۇپ كېتىپ، مەن دالان سارايدا يېتىۋالسام، ئاپاڭ قاراش قالمامدۇ دېدى. مۇشۇ كۆپچىلىككە ئايان-دە، مۇشۇ مۇسابىقە سۈپىتىنى خەنزۇچە سەنچى دەيمىز-دە، بۇرۇن قېرىلار سەي ساتىدىغان سەيچى بىلەن بىز دەۋاتقان سەنچىنى ئارام ئەتكەندە، شۇ توغرۇلۇق مەن سىلەرگە بىر يۇمۇر سۆزلەپ بېرەي. بىر كۈنى ھېلىقىلار شەھەرگە كىرىپ، مۇسابىقە ئاچىقىپ، مەھەللىگە كېلىش بىلەنلا ئىنىسى كۆرۈپ قېلىپ، ئۆيگە يۈگۈرۈپلا كىرىپلا، موما، موما، ئاكام شەھەردە سەنچى ئاچىقىپتۇ دېسە، مومىسى بۇ گەپكە ئىشەنمەي، ۋاي بالام، ئەجەب ياخشى بوپتۇ، چاققان چىقىپ سوراپ باققىنە، بەسەينىڭ كىلوسى نەچچىدىن ئالدىكى دەپتۇ. مۇشۇ ئېسەمكام توخۇچىلىق پىشۇرگەن مەزگىلدە بىر كۈنى بازارغا ئۈچ-تۆت خورازنى ساتماقچى بولۇپ ئاپىرىپتۇ-دە، ئاپىرىپ تۇرسا بىر خەنزۇ ئايال مېكىياماقچى بولۇپ ئېسەمكامنىڭ يېنىغا كەپتۇ-دە، كېلىپ، ھەي، توخۇ بارمۇ، توخۇ دەپ خەنزۇچە دەپتىكەن. ئېسەمكام خەنزۇچە ئۇقمىغانىكەن، پەقەتلا چۈشەنمەپتۇ-دە، ھەي، مەندەك توخۇ بارمۇ، مەندەك توخۇ دەپتىكەن. ئېسەمكام تۇرۇپ كېتىپ، توۋا قىلدىم، خۇدايىم، مەن 40 يىل توخۇچىلىق قىلىپ، سېنىڭدەك توخۇنىڭ بارلىقىنى كۆرۈپ باقماپتىمەنكەن.